جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، باش ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تے کیمرہ مین محمد ذیشان، ساری تساں نی خدمت چ حاضر ہاں اک نئی ویڈیو نال۔ اس ٹائم اساں موجود ہاں چوک صاحباں بازار تے اساں نال چاچا نجابت ہور موجود ن۔ چاچا افتخار نا بہت شکریہ انہاں نا کرنے آں، ساڑے چینل نال بڑی محبت کرنے تے انہاں نے تعاون نال جیہڑی ہے نا ویڈیو بننی پئی اج۔ تے اگر او اج نہ ہون تے اے چوک صاحباں جیہڑا نا بازار اج کور نہ ہویا۔ تے انگلینڈ بیٹھے اگر ویڈیو تکنے ساڑی تے بہت بہت شکریہ ادا کرنے آں اساں۔ تے چاچا نجابت، تساں شاید لوکیں پتہ ہے کہ چوہدری محمد یاسین صاحب اپوزیشن لیڈر جیہڑے حلقہ نمبر 3 جو الیکشن وی لڑنے، ماشاءاللہ اس لے ایم ایل اے ن، اپوزیشن لیڈر ن جی، تے انہاں نے اے بھائی ن، تے آئی جو نال گل کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا بہت شکریہ جیہڑا ٹائم دتا ہے۔ ہسپتال ہی ماشاءاللہ اک اساں ویڈیو کیا بنائی ہے، لیکن او صرف گراں نے اندر سی، لیکن بازار تے جیہڑا تساں نا ہسپتال سی او رہی گیا۔ باقی جیہڑے تساں نے دوست احباب بیٹھے ہوئے ن، انہاں نا وی تھوڑا تعارف کرائی اوڑو۔ دوسرا بازار بابا حاجی محمد شریف دیگر اساں ناں تکنے پے آں، اگر انہاں نا تھوڑا جیہا تھوڑا تعارف کرائی اوڑو۔ اے جیہڑے نال بیٹھے ن، اے میرے کزن ن افزاد۔ جی۔ تے اگے جیہڑے بیٹھے ن، اے چوہدری یاسر صاحب ن، میرے نیفیو، جی۔ بھانجے ن ماڑے۔ تے اگے بیٹا ہے بشارت۔ جی۔ تے اس تھی اگے بلال ہے۔ تے اس پاسے ظفر ہے۔ تے اے جیہڑا ہوٹل ہے باوا شریف، اے انکل ہی سن ماڑے، فوت ہو گئے ن۔ جی۔ انہاں نے بیٹے حاجی ریاست نا اے ہوٹل ہے۔ تے ویسے جیہڑا نا اے بازار زیادہ حاجی ریاست صاحب نی ملکیت ہے۔ انہاں باوے شریف ہوری ملکیت ہے زیادہ بازار جیہڑا، ہوٹل، دکاناں شکاناں جیہڑیاں اس نیاں ہن۔ تے اک ہی ہوٹل ہے ساڑے چوک صاحب، جی۔ باوا شریف ہوٹل۔ جی۔ تے باقی اے بازار تساں تکیا ہے، چھوٹا بازار ہے، اتنا وڈا نہیں ہے۔ انشاءاللہ پک اپ ہو رہیا، مزید ایکسٹینڈ ہوسی۔ انشاءاللہ۔ ہاں، کوشش کر۔ تساں نا بچپن زیادہ تر اتھے گزریا ہے یا ادھر بچپن انگلینڈ گزریا ہے؟ پیدائش ماڑی اتھے نی ہے، چوک صاحباں نی۔ جی۔ تے باقی جیہڑا پرورش انگلینڈ نی ہے۔ جی۔ تے ہن کوئی 10، 15 سال توں اتھے رہ رہیا پکا پکا۔ بس اے فلاحی کم شم کرنا، ہسپتالے نا شروع کیتے، ہور چھوٹے موٹے کرنا۔ جی۔ تے اتھی بس رہنے آں، تے ہن وقتاً فوقتاً جائی نا، کتھے سالے چ اک دو چکر انگلینڈ نے لگنے نا۔ جس ٹائم تساں ہوش سنبھالی ہے، اگر تھوڑا جیہا چوک صاحباں اس ٹائم بازار تکیا ہوئے؟ اس ویلے بازار کوئی نہیں سی۔ جی۔ جسلے میں ہوش سنبھالی ہے، ویلے بازار کوئی نہیں سی، بس اس سارا اے رستہ ہونا سی پیدل، سڑک وی کوئی نہیں سی۔ اے سڑک وی چوہدری یاسین ہوراں بنائی ہے، جی۔ بعد وچ۔ پیدل رستے ہونے سن تے بازار وی بعد وچ ہی بنتا۔ جی۔ میں انگلینڈ جانے تھی بعد پھر مڑی تے آیا تے بلیں بلیں اے شروع ہویا۔ تو ہن ماشاءاللہ کافی بہتر ہے۔ جی۔ آبادی نے لحاظ نال مزید ہونا چاہینا سی، مگر اے کہ کوئی تھوڑا جیہا پچھے رہی گئے، بڑا بازار ہونا چاہینا سی۔ جی۔ ہاں۔ دوسرا، چوہدری صاحب ہوراں نے کہ ظاہر گل ہے، انہاں نے چاہنے آلے سارے ویڈیو تکنے ہوسن، انہاں نے اگر تھوڑے جیہے متعلق دسی اوڑو کہ انہاں نی صحت کیسی ہے ہن؟ جی، الحمدللہ، اللہ نا بڑا کرم ہے، لکھ لکھ شکر ہے، چوہدری صاحب کافی بہتر ن۔ جی۔ لوکاں، دوستاں، ساتھیاں بڑی دعا کیتی ہے، اللہ تعالیٰ نا بڑا خصوصی کرم ہے، کافی بہتر ن۔ سمجھی لو 80، 85 پرسینٹ انہاں نی ریکوری ہوئی ہے، اجے وی تھوڑی جی کمزوری ہے، ویکنس، تے انشاءاللہ بہتر ہو رہے ن دن بدن۔ انشاءاللہ۔ تے تساں نا بڑے بھائی انہاں نے یا چھوٹے؟ میں چھوٹا ہوں۔ جی۔ میں چھوٹا ہوں۔ ماشاءاللہ، تے بہت شکریہ۔ تے تساں پھر بازار تساں نا وی بہت شکریہ، مہربانی جیہڑے آئے ہو۔ جزاک اللہ۔ تساں بازار تکی کنو، بازار نال چند گھر او تساں دسنے آں، تے پھر جیہڑا ہسپتال ہے تساں ساڑی وگڑی بنی گسنی، گلاں سوہنے نیاں بانیاں، تائیوں رحمت اے وسنی، گلاں سوہنے نیاں بانیاں۔ ساڑی وگڑی بنی گسنی، گلاں سوہنے نیاں بانیاں، تائیوں رحمت اے وسنی، گلاں سوہنے نیاں بانیاں۔ جالی، اللہ نی قسم اے، اکھاں تلاساں کجی بجی تے۔ جدوں تکر حیاتی ماڑی، میں نہ تباساں گجی بجی تے۔ جتھے وی جاساں سوہنے نبی نے میں گیت گاساں گجی بجی تے۔ اتھرو ضائع نہیں گشنے، دن محشر تلی گشنے۔ جیڑا طیبہ چلا گشنا، لیکھ اس نے کھلی گشنے۔ تکی منظر مدینے نا، سب نظارے بھلی گشنے۔ سرکار نی یاداں وچ روئی کنیاں کرم ہوسی۔ اتھرو ضائع نہیں گشنے، دن محشر تلی گشنے۔ جیڑا طیبہ چلا گشنا، لیکھ اس نے کھلی گشنے۔ جے توں چاہنا ایں کہ سینہ تاڑا چمکے، جے توں چاہنا ایں کہ سینہ تاڑا چمکے، مدینے تکی جانا پیسی۔ جے توں چاہنا ایں کہ سینہ تاڑا چمکے، مدینے تکی جانا پیسی۔ نعرے تاڑے فیر گلی گلی وجسن، نعرے تاڑے فیر گلی گلی وجسن، نبی دا نعرہ لانا پیسی۔ جے توں چاہنا ایں کہ سینہ تاڑا چمکے، مدینے تکی جانا پیسی۔ صدا کرنے کرم لجپال نی، آقا رکھنے غلاماں نا خیال نی۔ آقا بجھ لینے، آقا بجھ لینے دلے نیاں گلاں، تاں سوچی تکی بانا پیسی۔ جے توں چاہنا ایں کہ سینہ تاڑا چمکے، مدینے تکی جانا پیسی۔ جے توں چاہنا ایں کہ سینہ تاڑا چمکے، مدینے تکی جانا پیسی۔ او جانا پیسی۔ مدینے تکی جانا پیسی۔ ساڑی وگڑی بنی گسنی، گلاں سوہنے نیاں بانے آں، تائیوں رحمت اے وسنی، گلاں سوہنے نیاں بانے آں۔ ساڑی وگڑی بنی گسنی، گلاں سوہنے نیاں بانے آں، تائیوں رحمت اے وسنی، گلاں سوہنے نیاں بانے آں۔ اوکھا ویلا جدوں اچھنا، نعرہ سوہنے نا لائی گھننا۔ اوکھا ویلا جدوں اچھنا، نعرہ سوہنے نا لائی گھننا۔ سرے اپروں بلا نسنی، گلاں سوہنے نیاں بانے آں۔ ساڑی وگڑی بنی گسنی، گلاں سوہنے نیاں بانے آں، تائیوں رحمت اے وسنی۔ جی ناظرین، اساں تساں کی چوک صاحباں نا بازار دسیا، اس تو بعد ہسپتال دسیا، تے اس ٹائم اساں نال چاچا ہور موجود ن۔ انشاءاللہ تساں کی ہسپتال متعلق آگاہ کرسن، کیونکہ چکسواری نے اندر وی ایسا خوبصورت ہسپتال نہیں، بلکہ میں اسلام آباد یا اس طریقے نے باہر بندہ جائے تے ہسپتال ایہہ جے دسنے۔ ماشاءاللہ انتہائی خوبصورت ہسپتال، تساں تکنے ہوسو، ڈرون نی فوٹیج تساں کی دسیا، دوسرا اندروں وی دسیا، ہر قسم نی سہولت موجود ہے۔ انشاءاللہ جلد اس نا افتتاح وی ہوسی۔ پہلے وی اساں آئے ساں چوک صاحباں، صرف او گراں نی تساں ویڈیو دسی سی، اس نے تھوڑا جہا ہسپتال دسیا سی، لیکن انشاءاللہ اساں نال چاچا ہور موجود ہن، مکمل جیہڑا نا اساں آگاہ کرسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے بہت شکریہ چاچا، جیہڑا قیمتی وقت کڈی کے جیہڑا نا اساں ٹائم دتا ہے۔ تھوڑا جہا ہسپتال نے متعلق آگاہ کری اوڑو، پرائیویٹ ہے، سرکاری ہے، کیا کوئی کدوں افتتاح ہوسی، کیا اس نی سہولت موجود ہوسی؟ ویسے تے جیہڑا ہسپتال ہے نا، ایہہ تے این جی او بنا رہی ہے، نجابت فاؤنڈیشن۔ تے اس نے واسطے کوشش ہے کہ ہسپتال کمپلیٹ کری نا، تے گورنمنٹ نے حوالے کیتا جائے، تے گورنمنٹ جیہڑا سٹاف وغیرہ دے اساں کی، تے فیر اساں اس کی جیہڑا نا چلانا شروع کراں۔ اس وچ ساڑا پارٹنرشپ ہوسی۔ اس نی نگرانی وغیرہ کرساں، مزید سہولتاں دیساں، کوشش کرساں دینے نی۔ تے انشاءاللہ جلدی کوشش کر رہے ہیں کہ جیہڑا نا او اس نا کوئی پروگرام بنایا جائے افتتاح نا۔ تے کوئی منظوری ہوئی رہے تے فیر انشاءاللہ افتتاح نا کوئی پروگرام ہوسی۔ دوسرا، نقشے نے اعتبار نال تکاں تے ہسپتال انتہائی خوبصورت ہے۔ دوسرا اساں تکنے کہ ویل چیئر یا ایمرجنسی ہے تے تساں باقاعدہ اور دوسرا راستہ وی بنایا۔ تے ایہہ دوسرا کس طرح خیال ہے کہ ہسپتال اس طرز پر بنانا چاہینا؟ کوشش ایہہ ہے کہ جیہڑا نا ایہہ ڈفرنٹ قسم نا ہسپتال ہوئے اور جیہڑا نا یو کے سٹینڈرڈ، سٹینڈرڈ وائز جیہڑا ساڑی کوشش ایہہ ہے کہ یو کے نا سٹینڈرڈ نے مطلب برابر انہیں کہ رکھیا جائے۔ سو ہے کہ انشاءاللہ کوشش یہی ہے کہ دیکھو اگے اللہ نی کرنی کس طرح ہونا ہے۔ لگے ہیں۔ امید ہے کہ جیہڑا نا اس طرح چلاساں اللہ نے حکمے نال۔ تے دوستاں ساتھاں نے تعاون ہے، فیملی نال تعاون ہے، تے سب انہاں نی مہربانی ہے۔ تے اللہ تعالیٰ نے بڑا خصوصی کرم ہے جیہڑا نا اتھے تک پہنچے۔ بہت شکریہ جیہڑا تساں اج اساں قیمتی وقت دتا۔ دعا ہے اللہ تعالیٰ جنہاں وی اس نے چ حصہ بایا، اللہ تعالیٰ اپنے نبی نے صدقے رحم و کرم فرماؤن۔ تے مزید جیہڑا نا بڑھ چڑھ کے تساں کی ہور فلاحی کم کرنی توفیق عطا فرماؤن۔ تے ناظرین، امید کرنا کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ انشاءاللہ جیہڑے چند گراں رہنے او وی تساں کی دساں۔ کیونکہ چوک صاحباں ایک بہت بڑا گراں ہے، علاقہ ہے، کیونکہ جیہڑے نا مثلاً شہر ہوئی گئے، انہاں نے کار کٹھے کٹھے ہونے تے اتھے ڈھوکاں ن، کوئی کار اتھے وے، کوئی اتھے وے۔ انشاءاللہ تساں کی آہستہ آہستہ دسنے رہساں۔ ساڑا چینل ضرور سبسکرائب کرے، ویڈیو لائک کرے، شیئر کرے۔ انشاءاللہ بہت جلدی ایک نئی ویڈیو ملساں۔ تب تک فی امان اللہ۔